ناظرین، السلام علیکم۔ میں ہوں محمد حفیظ، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل ترجمان اردو۔ ناظرین، آج کے اس ویڈیو میں ہم شاکر شجاع آبادی کا تعارف پیش کریں گے۔ آپ سے گزارش ہے کہ میرے چینل کو سبسکرائب کر لیں، اپنے دوستوں کو شیئر کر دیں، گھنٹی کے نشان کو بھی آپ دبا دیں اور لائک بھی کر دیں۔ شاکر شجاع آبادی کا اصل نام محمد شفیع سیال ہے۔ آپ ملتان سے تقریباً 70 کلومیٹر دور شجاع آباد کے موضع راجہ رام میں 25 فروری 1953 میں پیدا ہوئے۔ آپ سرائیکی زبان کے دور حاضر کے بہت بڑے شاعر ہیں۔ شاعرانہ خدمات کے اعتراف میں اسلامیہ یونیورسٹی بہاولپور نے آپ کو ڈاکٹریٹ کی اعزازی ڈگری سے نوازا۔ شاکر شجاع آبادی کے منتخب دوہڑے۔ میں خاک دے خاکی پتلے توں کوئی اینجھا سخت گناہ تھی ڳئے۔ میں خاک دے خاکی پتلے توں کوئی اینجھا سخت گناہ تھی ڳئے، جیندے بدلے یار رسا ٻیٹھاں، او دلبر بے پرواہ تھی ڳئے۔ چا خون روائے تقدیر میکوں، میݙا رو رو جگر سواہ تھی ڳئے۔ ودے غیر وی رو کے آہدے ہن، دھاڑ وے شاکر کیا تھی ڳئے۔ ودے غیر وی رو کے آہدے ہن، دھاڑ وے شاکر کیا تھی ڳئے۔ نہ جسم تیݙا نہ جان تیݙی، اے ترکہ رب رحمان دا ہے۔ نہ جسم تیݙا نہ جان تیݙی، اے ترکہ رب رحمان دا ہے۔ اوندے حکم بغیر توں بے وس ہیں، اے فیصلہ پڑھ قرآن دا ہے۔ میݙے جسم تے میݙی مرضی ہے، اے وہم گمان انسان دا ہے۔ تیݙی روح اے شاکر مالک دی، تیݙا ڈھانچہ قبرستان دا ہے۔ تیݙی روح اے شاکر مالک دی، تیݙا ڈھانچہ قبرستان دا ہے۔ جݙاں ساری سنگت توں تھک پوویں، وت میں بے نام کوں سݙ ماریں۔ جݙاں ساری سنگت توں تھک پوویں، وت میں بے نام کوں سݙ ماریں۔ ہووے ݙینہہ یا رات یا کوئی ویلا، توں بے شک شام کوں سݙ ماریں۔ جتھ جگر دے خون دی لوڑ پوی، اتھ میں جئیں عام کوں سݙ ماریں۔ جتھاں سنگتی کوئی نہ ساتھ ݙیوی، اتھ میں بے جان کوں سݙ ماریں۔ جتھاں سنگتی کوئی نہ ساتھ ݙیوی، اتھ میں بے جان کوں سݙ ماریں۔ تیݙی نگری وچ تیݙے نوکر ہیں، پر اپݨے جا سردار ہیسے۔ تیݙی نگری وچ تیݙے نوکر ہیں، پر اپݨی جا سردار ہیسے۔ ہے حسرت تیݙے ݙیکھݨ دی، تیݙی دید کیتے لاچار ہیسے۔ کہیں موڑ تے کھڑ ازماویں توں، تیݙے حکم دے پیروکار ہیسے۔ باقی جڳ تے شاکر نوکر نئیں، تیݙی ذات دے تابعدار ہیسے۔ باقی جڳ دے شاکر نوکر نئیں، تیݙی ذات دے تابعدار ہیسے۔ جیکوں زہر غماں دے ݙے ڳیا ہیں، آ ݙیکھ اڄاں او جیندا پئے۔ جیکوں زہر غماں دے ݙے ڳیا ہیں، آ ݙیکھ اڄاں او جیندا پئے۔ تیݙے درد کوں سمجھ شفا اپݨی، او گھٹیاں بھر بھر پیندا پئے۔ رت نئیں رکدی اکھیاں توں، شک لڳدے جگر کپیندا پئے۔ افسوس نئیں شاکر زندگی دا، چلو یار تاں راضی تھیندا پئے۔ افسوس نئیں شاکر زندگی دا، چلو یار تاں راضی تھیندا پئے۔ بھلا خوشیاں کہیں کوں چک پیندن، کوئی خوشی ٹھکرا پتہ لڳ ویندے۔ بھلا خوشیاں کہیں کوں چک پیندن، کوئی خوشی ٹھکرا پتہ لڳ ویندے۔ جیڑھی چیخ پکار کوں پھند آہدیں، او توں چا بݨا پتہ لڳ ویندے۔ جے رووݨ اپݨے وس ہوندے، تاں رو ݙکھلا پتہ لڳ ویندے۔ جیویں عمر نبھی ہے شاکر دی، ہک منٹ نبھا پتہ لڳ ویندے۔ ہک مدت اندھے چور وانگوں اساں پیار کریندے رہ ڳئے۔ ہک مدت اندھے چور وانگوں اساں پیار کریندے رہ ڳئے۔ کئی وار ولا اظہار کیتے الفاظ ڳولیندے رہ ڳئے۔ وت موقع محل دی تاڑ دے وچ ایویں وقت ونڄیندے رہ ڳئے۔ سیوی کھٹ کوں شاکر کھا ڳئی ہے، اساں واݨ وٹیندے رہ ڳئے۔ سیوی کھٹ کوں شاکر کھا ڳئی ہے، اساں واݨ وٹیندے رہ ڳئے۔